بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. بۈگۈن ھىجرىيە 1442-يىلى رەبىئۇل ئەۋۋەل ئېيىنىڭكى 11-كۈنى، چارشەنبە. شام نامىزىدىن كېيىن سىلەرگە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇھىم تارىخىي ئىزلىرىدىن بىر ئورۇننى تونۇشتۇرماقچى. قۇرئانى كەرىمدە ھەممىمىزگە مەشھۇر ئايەت، بىر ئايەت بار. بۇ 4-پارىنىڭكى بېشى. ئەستەئىزۇ بىللا. لَن تَنَالُوا الْبِرَّ حَتَّى تُنْفِقُوا مِمَّا تُحِبُّونَ. يەنى سىلەر ئۆزۈڭلار ياخشى كۆرگەن نەرسىنى ئاللاھ يولىدا سەرپ قىلمىغۇچىلىك، سىلەر ھەقىقىي ياخشىلىققا ئېرىشەلمەيسىلەر دېگەن ئايەت بۇ. بۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا ساھابىلارنىڭكى بەزىلىرى بۇ ئايەتنى ناھايىتى مۇلاھىزە قىلىپ، تەپەككۇر قىلىپ ئويلاشقان. جۈملىدىن ئەبۇ تەلھەتىل ئەنسارى رەزىياللاھۇ ئەنھۇ، مۇشۇ مەدىنىلىك ئەنسارى ساھابىلارنىڭكى بىرى. بۇ كىشىنىڭكى مۇشۇ مەدىنىلىك ساھابىلارنىڭ ئىچىدە ناھايىتى مۈلۈكدار، باي بىر ساھابىلارنىڭكى بىرى. جىق ئۆزىنىڭكى خورمىلىق باغلىرى بار، ئۆزىنىڭكى يەر زېمىنلىرى بار بىر ساھابىلارنىڭكى بىرى. بۇ كىشى دېدىكى، يا رەسۇلاللا، سىلىگە مەلۇم، مېنىڭكى بەيروھا ناملىق بىر بېغىم بار، خورمىلىق، ناھايىتى ئۆزلىرى بىلىدۇ. مۇشۇ مەدىنىدىكى ئەڭ مەشھۇر باغلارنىڭ بىرى ئىكەن بۇ. بەيروھا بېغى دېسە، خورمىلىرى ناھايىتى داڭلىق، سۈيى ناھايىتى ئەلۋەك، ئىچى ناھايىتى بۈك باراقسان، ناھايىتى چىرايلىق بىر باغ ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ كىشى دېدىكى، مۇشۇ باغنى مەن سىلىگە بىر ئاللاھ يولىدا ۋە سىلى ئۈچۈن مەن سەدىقات قىلىمەن. بۇ ئايەتنى ئوقۇغاندىن كېيىن مەن مۇشۇ چۈشەنچىگە كەپ قالدىم، يا رەسۇلاللا، دېگەنىكەن. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ھە، بەللى، بەللى. ھە، بۇ ناھايىتى پايدىلىق سودىغۇ بۇ، پايدىلىق تىجارەتقۇ بۇ، دەپ شۇنداق دەپ جاۋاب بەرگەن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز، ھە، سېنىڭ بۇ سەدىقاتىڭنى قوبۇل قىلدۇق. لېكىن بىز بۇنى يەنە ساڭا قايتۇرۇپ بېرىمىز. ئەڭ ياخشىسى سەن بۇنى ئۆزۈڭنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىڭغا سەدىقات قىلغىن، دېدى. دېگەندەك، ئەبۇ تەلھەتىل ئەنسارى ئۆزىنىڭكى بۇ داڭلىق، مەشھۇر بۇ بېغىنى ئۆزىنىڭكى تۇغقانلىرىدىن ئۇبەي ئىبنى كەئب، ھەسسان ئىبنى سابىت قاتارلىق ساھابىلەر ئۆزىنىڭ تۇغقانلىرى بولىدۇ. بۇنىڭدىن باشقا ئۆزىنىڭ يەنە تاغىسىنىڭ بالىلىرى، بۇلارغا سەدىقات قىلىپ بەرگەنىكەن. مانا مۇشۇ ئۈچ تال بەلگە، مۇشۇ ئۈچ تۈركنىڭ ئارىسىدىكى بەلگە بولىدۇ. مانا مۇشۇ يۇمىلاق بەلگە بەيروھا بېغىدىكى قۇدۇقنىڭكى ئورنى. مانا بۇنى ئوسمانلار زامانىسىدا بۇنى ساقلىغانىكەن. ھازىرغا قەدەر بۇنىڭغا ئالاھىدە بىر قۇدۇقنىڭكى يۇمىلاق بەلگىسىنى قىلىپ چىقىرىپ قويۇپتۇ. بۇ پادىشاھ پەھد دەرۋازىسى، يەنى 21-دەرۋازىدىن كىرىپ، سول قول تەرەپكە قايرىلىپ، ئىككىنچى تۈرك بىلەن بارساق، بىز ئاشۇ قۇدۇقنىڭكى جايىغا بارىمىز. ئەمدى بۇ قۇدۇق پەيغەمبىرىمىز ئۆزى ناھايىتى ياخشى كۆرىدىغان، پەيغەمبىرىمىز ئانچە-مۇنچە مۇشۇ يەرگە كېلىپ، مۇشۇ قۇدۇقتا ئولتۇرۇپ، سۈيىنى ئىچىپ، ھەم مۇشۇ يەردە خورمىلىرىنى يەپ، بۇ باغدا سايىدىنىپ چىقىدىغان باغلارنىڭكى بىرى. سۆيۈملۈك قېرىنداشلار، بۈگۈن مۇھىم تارىخىي قۇدۇقلاردىن، پەيغەمبىرىمىز ئۆزى ياخشى كۆرۈپ سۈيىنى ئىچكەن قۇدۇقلاردىن بەيروھا قۇدۇقىنى تونۇشتۇرۇپ ئۆتتۇق. ھەممە قېرىنداشلار بۇ قانالغا ئەزا بولۇشۇڭلارنى ۋە ئەگىشىۋېلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.